وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم والحبيب الذي ترجى شفاعته لكل هول من الاهوال مقتحم زمان اخوك اسلام عزت مند مشران و کشران و دوستان و رمضان المبارک دویم نمبر عشرہ دا مغفرت شروع دا او بلکہ بس اختتام ترسیدون کے دا نن اول سمر و جدہ رنبع عشریت رسول اللہ مبارک دا رحمت لس رضی ویلی دی دویم عشریت دا مغفرت لس رضی ویلی دی او آخریت دا اور نا دخلاسی لس رضی ویلی دی او ما تاستا پتیر جمعو کی ویلو چی دا دی روزو دا تخصیص دا دا صد وجه شوی دی چی دا لس لس رضی تقسیم کری دی نو دا آغی آغا چی کم دا نبی علیہ السلام دا دی متعلق سوچ و فکر و ناغا میرا تا بیان کری دی زمائی زدپن درونو سنگا چی دا دعا شری ختم شوی دا سی بدا دری معاشرم ختم شی اور رمضان المبارک منگا و تاسونا بس پا تیری دون کے دی خوش قسمت آگا انسان دی چی دا شپی روزی قیمتی کلی زان لا خصوصا پا عباداتو باندی پا نیکو اعمالو باندی پا منزو پا دس او پا تلاوتو پا ذکر و اسکار پا دی باندی قیمتی کلی دا دیر خوش قسمتا دا دیر نیک بختا او دا دیر خوش نصیب انسان دی چی دا روزش پی ازان لقیمتی کلی زکر دا اللہ رب العالمین دا طرفنا پا شیبو شیبو دا رحمت باران را روان دی سنگا چی پا منگو تاسو باران وریگی او دا یو ساس کی نفس اغلا را رسیدلی نیوی چی بلوی بلا را رسیدلی نیوی چی بلوی اسم پخده امدق قشان دا رمضان المبارک دا گره و دا ساعتونا دا شیبو شیبو دا اللہ دا رحمت دا اللہ دا عظمت او دا اللہ دا برکتون و باران روان دی خماتا توی خوش قسمت و نیک بخت آگ انسان دی چی دی باران تا ادری دو دا بارانی حاصل کو اوزانی دا اللہ پا عبادت و اطاعت کیو لگو نو دا دیر خوش قسمت و خوش نصیب انسان دی زکا لحظہ پا لحظہ دا اللہ اگر رحمتو نوری گی ایتا سوس راغلی ہے کول الحمدللہ روجہ پخلے ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا دقی روجہ دار متعلق فرمائی لی دی چھ نوم السائم عبادتن دا روجہ دار سری خوب عبادت تا عبادت لگا چھ دی اللہ تا ولار دی وَتَنَفُّسُهُ تَسْبِيحٌ او دا سا چکا متا سوالے چھ دا انسان یو طبعی ضرورت دے دا انسان بقا پا دے باندے دا اکسیجن علو کاربن دا اکسائیڈ خارجو وَتَنَفُّسُهُ تَسْبِيحٌ سادہ سا اگشتل او بیا واپس دقلین لرکول رسول اللہ مبارک ہوئی اللہ دا دا تسبیحاتو پا بدلکی لیکی دا لکا تا چوئی چھ سبحان اللہ الحمدللہ او دا یو سبحان اللہ و دا یو الحمدللہ سمر ثواب دے و دعاوہ مستجاب لا استوچتول دے و اللہ قبولیت و الرسول دل دے و زنبہ مغفور او چھ سمر قدمون علی سمر قدمون علی چھ سمر دی والو گناہون دی پا آر قدم رتا اللہ گناہ مابکے نو دا رحمت ندی رو نصدے نو دا دید وجہ خوش قسمت آگے انسان دے چھ زانی پا دی میاش کے اوکا لاؤ اللہ تے زان ورنیز دے کھا عبادت اوکا او بیا دا اللہ کلی پیغمبر و کلی رسول منگ تا پورا دا دی میاش دے مطابق یو پلین راکا او باتا اس تا پتیر و جمعو کے لارمزان شوروم لو چھ دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اگا اگد حدیث چھ سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ دا غیر آویو او اگر تما بیان شروع کلو چی دال نبی علیہ السلام صحابہ را جمع کلو لا رمضان را غلی نو
او نبی علیہ السلام و تدادی میاش تی پورا تفصیل بیان کو چی دا سی او میاش را روانا دا دومر دا برکتونو دا دومر دا عظمتونو دا یوش پاپا کی دا سی عبادت والا دا او بیا چی سوک پاکی نفلو کی اغا اللہ پا فرض بدلی فرض اللہ پا او یابانی بدلی او دا دا صبر میاش تا دا دا غمخواری میاش تا دا صبر بدلا دا جنت تی چا یو مسلمان سر غمخواری اکلا اللہ بولا دا دا انعامات ورکی دا دی پورا تفصیل تا استما پتی رجموں کے بیان کرے دے امداغ حدیث یو بلا ٹوٹا رتا بیانو ما او دا نبی علیہ السلام مقصد داو چی دا میاش دا روزی دا گلے دا ساعتونا دا پا منگا تاسو اللہ رب العالمین پا عبادت باندے ڈکی تیری کی نصب دا اللہ عبادتو شی اللہ برازی شی او سب کی زمنگا استاسو دا دوالو جہانو کامیابی دا پا دک اعمالو کی زمنگا استاسو دا دوالو جہانو کامیابی دا لیکن نبی علیہ السلام بیا دک حدیث کیو فرمائل چی پا دیکی مومن لا دا سلور و حسلتونو دا سلور و کارونو دا توجہ کا کار دا مومن دے سلور کارو کی س سلور کارو نہ دی پاگی کے دو کارو نہ دا سی دی چھے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چھے اللہ وی آغا دو خبر زمانو والے داگے ستاسو مخلص نشتا اما مانا خامقا والے زکا ستاسو دا کامیابے دا پارا دقا دو سی زنا اللہ وی مانا بخامقا والے دو سیزون دا سی دی چا غستاسو دا پارا انتہائی ضروری دی اللہ و ایمان بے اغوالے او دو سیزون دا سی دی رولو چا اللہ و ایزف آگے دیر زیاد خوش آلی گمنو تاسو دا آگے دیر زیاد ویردو کے دو سیزون ستاسو دا پارا ضرورت دی پا دو سیزون زف خوش آلی گم اللہ تا ضرورت دیشتا اللہ و ایزف خوش آلی گم او رولو دا اللہ خوش آلی دا اللہ را زمندی دا دا طولن اوچت چیز دے اللہ پا قرآن کے فرمائی دا جنت نعمتون بیان کی دا جنت انعامات بیان کی دا جنت خوشحالے بیان کی خو اللہ رب العالمین پا آخر رکے پا دے قرآن شریف کی فسوس و زینو کی دا بیان دے چھے وردوانو من اللہ اکبر دا خو ٹک تا چھے خوشحالے دا جنت مدیرلی چیز دے خو دا طولن اوچت چیز چھے دے اگا دا اللہ رب العالمین رضا مندی دا اللہ دے زمانگا استاس طولن اللہ رضا چھے نو اللہ وی پا دی دو سیزون زر رضا کی گم زر پی خوش آلے گم دو سیزون رونو چھے کم سیزون دی چھے اگا استاس دا پارا ضروری دے استاس و مخلص داگی نا بغیر نشتا او اگا با ما نا خامخا گوالے اسی بی امران گوالے خو پا دی رمضان المبارک با داگی دیر زیاد دا اللہ نا سوال کوے اگا سچی دی نسأل اللہ الجنت و نعوذ بکا من النار دا اللہ نبا دا جنت سوال کوئے او دا جہنم نبا پناہ والے دا جہنم نبا پناہ والے رولو دو زینہ دی یو دا کامیابی زیدے و یو دا ناکامی زیدے فمن زحزح عن النار و ادخل الجنت فقط فاز سوک چھے دا جہنم نبج شو جنت تا داخل شو دا سڑی کامیاب دے جنت تا داخل دلم دا کامیابی ذریعہ دا او دا دوزخ نبج کی دلم دا کامیابی ذریعہ دا او رونو دا دوالا با دا اللہ نا پا دی میاش کی دیر زیاد غالے ولی بے غالے رونو دا جہنم عذاب چھے پچا باندے دا جہنم پہ سلو شو نو اللہ رب العالمین پا قرآن کی فرمائی لی دی چھے دا سڑی تباہ و برباد شو فصوف یدعو سبورا ویسلا سعیرا تباہ و برباد شو چھے جہنم تا سوک داخل شو جہنم دا اللہ رب العالمین دا قہر و دا غزب زیدی اور رولو ہر وقت دا اللہ نا پناہ وارے دا جہنم یہ رولو منگو تاسو سویماتا ہو رہے دا دنیا چھے دا چا دا مخا اللہ رب العالمین پیدا کرے دا دا کائنات چھ دا چا دا مخ اللہ پیدا کرے دی دینور تا چھ دا دوم رخ کل رنائی چھا دا چا دا مخ ور کرے دا دا اسمان چھ اللہ رب العالمین پا دی خشتا و سطور بانی مزین کرے دی دا زمکا چھ اللہ رب العالمین پا دی خشتا و غرونو او پا دی اونو پا دی بٹو بانی مزین کرے دا دا کائنات چھ دا چا دا وجہ سجو شوی دی اگا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم داغ دا وجہ اللہ رب العالمین داغ پا او بانی شیز اللہ حلال کو دا
داغ په نه باندې الله شیز حرام کو داغ په زندګي الله قسم خوړلې دي داغ په مخ مبارک الله قسم خوړلې دي داغ په زلف مبارک الله قسم خوړلې دي پیغمبران د ګنا نه معصومین دي بیا هم الله رب العالمین د انعام د